خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى 6-ئىيۇن كۈنى شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارغا قامالغان 48 نەپەر تۇتقۇننىڭ ئائىلە ئەزالىرى بەرگەن گۇۋاھلىق سۆزلىرىنى، لاگېر قۇربانلىرى ئۇچرىغان ئېچىنىشلىق پاكىتلارنى ئېلان قىلغان ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنى ئۇيغۇر رايونىدىكى كىشىلىك ھوقۇق جىنايەتلىرى ھەققىدىكى دوكلاتىنى دەرھال ئېلان قىلىشقا چاقىرغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى دەھشەتلىك تۈزۈمى ۋە جىنايەتلىرى ئۈستىدە تېخى ئېنىق يەكۈن چىقارمىغان بولۇپ، ئەگەر ئۇ ئۇيغۇر رايونىدىكى كىشىلىك ھوقۇق ئەھۋالى ھەققىدىكى دوكلاتىنى ۋاقتىدا ئېلان قىلمىسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ كېلەر ھەپتىلىك يىغىنىدا مۇزاكىرىگە قويۇلۇش پۇرسىتىنى كەتكۈزۈپ قويىدىكەن. قىرغىزىستاندا ئۆتكۈزۈلگەن چېلىش مۇسابىقىسىدە ئالتۇن مېدالغا ئېرىشكەن ئۇيغۇر ئۆسمۈر ئۆمەر مامۇتئاخۇنوف مېدالىنى 5-ئىيۇل ئۈرۈمچى قاتلامىدىكى شېھىتلەرگە بېغىشلىدى. خىتايدىكى ئۆي-مۈلۈك بازىرىنىڭ چېكىنىشى نۇرغۇن سېتىۋالغۇچىلارنى ئۈمىدسىزلەندۈردى ۋە ھۆددىگەرلەرنى قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. تاۋۇز، شاپتۇل، سامساق ۋە باشقا دېھقانچىلىق مەھسۇلاتلىرى يېڭى تۇرالغۇ ئۆيلىرى ۋە بوش ئۆيلەر ئۈچۈن ئالدىن پۇل سۈپىتىدە قوبۇل قىلىنىشقا باشلىدى. نەنجىڭ شەھىرىدىكى بىر قۇرۇلۇش شىركىتى قىممىتى 100 مىڭ يۈەندىن ئېشىپ كەتمىگەن ئەھۋال ئاستىدا بىر يۈك ماشىنىسى تاۋۇزنى ئالدىن تۆلەيدىغان پۇل سۈپىتىدە قوبۇل قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. قازاقىستان باش مىنىستىرى ئەلىخان ئىسمائىلوف رۇسىيە تەرىپىدىن چىقىرىلغان كەسپىي تۇرۇبا لىنىيەسى بىرلەشمىسىنىڭ پائالىيىتىنى 30 كۈن توختىتىش قارارىدىن كېيىن ھۆكۈمەت خادىملىرى بىلەن جىددىي يىغىن ئاچتى. رۇسىيەنىڭ نوۋوروسسىيسك رايونلۇق سوت مەھكىمىسى كەسپىي تۇرۇبا بىرلەشمە گەۋدىسىنىڭ پائالىيىتىنى مۇھىتقا دەخلى تەرۇز قىلغانلىقى سەۋەبىدىن 30 كۈن توختىتىۋەتكەنلىكىنى ئېلان قىلغان ئىدى. ئەنگلىيەدە جونسون ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرى ئارقا-ئارقىدىن ئىستېپا بەردى. سەھىيە ۋە مالىيە مىنىستىرلىرى ئىستېپا بەرگەندىن كېيىن، بىر قىسىم مۇئاۋىن مىنىستىرلارمۇ خىزمىتىدىن ئايرىلدى. ئىستېپا بەرگۈچىلەرنىڭ ئومۇمىي سانى 35كە يەتتى. ئىستېپانامىسىنى سۇنغانلار پارتىيە ئىچىدىكى داۋالغۇش ۋە ئىشەنچسىزلىكنى سەۋەب قىلىپ كۆرسەتتى. باش مىنىستىر بورىس جونسون كابىنېت ۋە پارتىيەنىڭ ئىستېپا بېرىشىدىن كېيىن ئۆزىگە قارىتىلغان ئىستېپا بېرىش چاقىرىقىنى رەت قىلدى ۋە ۋەزىپىسىنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئۆزبېكىستان مىللىي مۇھاپىزەت ئەترىتىنىڭ مۇئاۋىن قوماندانى ھامىتجان دادابايېۋ قارىقالپاقتىكى ۋەقەلەردىن كېيىنكى ۋەزىيەت ھازىر پۈتۈنلەي نورمال ھالەتكە كەلدى ۋە كونترول ئاستىدا، دېدى. دادابايېۋ بۇ ۋەقەلەرگە چېتىشلىق چەت ئەللىكلەرنىڭمۇ قولغا ئېلىنغانلىقىنى تەكىتلەپ، ئېلىپ بېرىلىۋاتقان تەكشۈرۈش جەريانى سەۋەبىدىن قولغا ئېلىنغانلارنىڭ كىملىكىنى ئاشكارىلىغىلى بولمايدىغانلىقىنى ئېيتتى. 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 13-يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن تۈركىيە پايتەختى ئەنقەرە شەھىرىنىڭ مەركىزىگە جايلاشقان ئۇلۇس مەيدانىدا نامايىش ئۆتكۈزۈلدى. نامايىشنى شەرقىي تۈركىستان تەتقىقات ۋەقپى بىلەن ئۇيغۇر ئاكادېمىيەسى بىرلىكتە ئۇيۇشتۇرغان بولۇپ، پارلامېنت ئەزالىرى، سىياسىي پارتىيە ۋەكىللىرى ۋە ئاخبارات خادىملىرىمۇ قاتناشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خادىملىرىنىڭ بەرگەن مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 13 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدىكى 30دىن ئارتۇق شەھەردە 2-ئىيۇلدىن 5-ئىيۇلغا قەدەر ھەر خىل كۆلەمدە نامايىشلار ئېلىپ بېرىلغان. 5-ئىيۇل كۈنى ئامېرىكا پايتەختى ۋاشىنگتون ۋە نيۇ يورك شەھەرلىرىدە، گوللاندىيەنىڭ پايتەختى ئامستېردامدىكى دام مەيدانىدا ۋە گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنى خاتىرىلەش نامايىشلىرى ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتلەردە ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ قۇربانلىرى خاتىرىلىنىش بىلەن بىرگە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشغالى ۋە ئىرقىي قىرغىنچىلىقى ئەيىبلەندى.